مرد کے معیار انجلنا نیم روچا نریچن وابا اسی تو کہ ای رنگ شرری استا یکی ہے دو میشن کے باعث دیشیں کہ ای شاعری استے یکی یا ای کوہنے ادب استے شرما امن چو گیشان چے گیش ہوتی زبانہ کس دیگر زبانہ ٹرانسلیٹ بھی کنا یا کہ میں ماڈرن کے زبان کے استے انگریزی استے یا اردو استے دیگر زبانہ باعث ٹرانسلیٹ بھی کنا یکی دو میشن کے باعث ای کے مزن داستانی شعر استا یا داستانی شکل کی شاعری تو کا موجود ہے ایشا ماں فلمائز بھی کنا ما ایشا میں کے نو کے مردم ہستا یا اسکرپٹ رائٹر ہستا آکستے ایشا اسکرپٹ شکلہ میں بنداتی مردمہ اتاشادہ کوشش کرتا یہ کسن ڈرامہ شکلہ او یا کہ گوزب صابراز اس بکٹیا کسن افسانہ ہوئی شکل کسن باید ایشا ما ایشا افسانہ شکلہ ما ایشا نو کے شاعری شکلہ ٹھیک ہے یا شارٹ فلم کسانے شارٹ فلم استا مزنے فلم استا یہ درستے نا کس میں ٹیکنالوجی تو کا بیار ہے یا کہ ماشان ریکارڈ کرنا ویسے بعضن ٹائم تو یہ لفظ انو ریکارڈ کرنا یہ لفظ کس ٹیکنالوجی حصہ با گار نہ با یہ کس ضرورت ذکر روچا نبشتے ضرورت ہوتا مرچی کس ماشان وائس صورت یا کہ ویڈیو شکلہ آڈیو شکلہ ماشان ریکارڈ کرنا تاکہ ایشانی میں نو کے مردمانہ ایشانی پروننسیشن ٹھیک ہے او یکیشن کے یہ لفظ کسیں یہ شکل یہ قصہ یہ داستان یہ درہن چیز موجود ہے منی خیالہ مرچی گی زمان اگا ماں امن چوکے جدید ادب ہونتا یا کہ کلاسک ہونتا یا قصہ ہونتا منی خیالہ ماں امن چو وتی کوہنے ادبارا نو اسکولاں کالجاں یونیورسٹیاں وانے نگا ہوار انسرا پی ایچ ڈی ایم فل اکیڈمک انان اکیڈمک رنگا باعدے میں ادارہ میں اکیڈمیز میں تاک محتاق ایشیا گشتے پروموٹ بکنا پرچہ میں ٹوٹل ٹریڈیشن زبان ہے زبان و بیان ہے یہ درہائیں کس نے روایت ہمیں زمانہ کا موجود ہے جی یہ ضرور ہے عباس جوان جی شرف دارہ مرچی کے دور زمانہ کے ضرورت وستن کہ میں کلاسک یا میں شاعری بھی یا داستان و قصہ بھی باں تو یہ ڈرامٹرائز بھی باں یا تعمری شکلہ جوڑ کرنا بھی باں یا اسٹیج اب دا کسانے گونڈے کاکای شکلہ ہم ظاہر بھی باں تاکہ یہ دیکھے قوم در قوم پیشدار کے وسیلہ بھی باں کہ بلوچانی داستانی قصانی چچو عزمی اوالا خوبصورت و برہدارانی زبان بیان بھی کردار باں وہاں تو کم روایت و نفسیات کے استے اہم پا محلو کے واسطہ سرپدی و زانت وسیلہ بھی تو یہ علمی مروچی دور ہمیں لوٹا کا کہ وہاں باعدے میں نو دربار باں یا پولکار باں ہر علاقہ کے لوک ادب اوالا چار بھی یا کوہنے لفظاں کے اوالا کجاں بھی وڑیں موادی مڈی بھی تو آئیے بعد آڈیو شکل آواز ہے یا توار بند شکلہ یا ویڈیو دروشما ریکارڈ کنک بھی اور سوشل میڈیا اور یہ دیکھے وسیلہ سرکنک بھی تاکہ گار و بیگوا میں بھی اور یہ دیما بھی دیں ڈاکٹر صاحب انچو کہ روایتی والا مگب جا کہ میں محققاں یا پٹ پول کارا مزنے کارے کو تا انگریزاں ہم آنی وتی سورساں نو تحقیق کے بابت پتہ ہمیں گپیں کہ آو ناصر جنے بلے مروچی زمانہ کا سندی والا ایم پیل پی ایچ ڈی یا ایم اے و بی اے سے بنیادہ کے اسائنمنٹ و تیسز باں انہیں بشتبو اگائیں تو یہ ہوں لگتے ہیں والا چارک بھی مانو شک درست یقین کیٹیگری کہاں بحث چل رہے ہیں تیسز ہم دیمات کا بلے بعض اوالا انچین تیسزات کا کیا کمپائلیشن زبرہ کا بلے منی نا کمپائلیشن ہم تحقیق کیے کہ اس سے یک شخصیت بارہ بھی یا سرحال یا بنگپی بابتا بھی آئیے یا کتابی شکلہ یہ دراہیں مواد ہیں جا کنگ ہارگ اہم بنیادی کاراں اور بھی تو ہرحال انگیں سندی پٹپول بابتا آگا چیزی کچھ کوان سرحال گچین کنگ کوان بنگا بابتا چین وڑے نیوز نزوری یا چیز کچھ بچہ انگریزانی بودتا گا پدا کستے میں مردموں کے پنجائے دہکہ کے پولکاری اور بندات کو تا ای نبوتا سندی نبوتا نا ایر مد در سندی گوشاں یا مک روایتی طریقہ کاری بودتا رہبندی بودتا آہاں ما یہ بنیادہ کو تا بلے پدا 2000 اچھے پاد یونیورسٹیز آنی تہا کیسے بلوچی اور کیمفل و پی ایچ ڈی بندات کنک بودتا یا ایم اے کورسز آنی تہا یا بی ایس اے کورسز تہا پولکاری کے وانینک بھی یکی ویسے کہ آہاں باقاعدہ پولکاری جند وانینک بھی ہے کورس یا پدا ایسے کہ آہاں کسی تیسز کنائنک بھی ٹھیک ہے ادا ای بھی کہ ادا سرپد بھی زاں تکنیک زاں پولکاری نو کنج ماڈرن کیسے یا ایڈوانس ریسرچ کے گوشک بھی آئیے کسی رہبنداں زاں پولکاری راو طریقہ ریپ کونراں کسی سرپد بھی پدا کہتے ہیں یا تیسز کندے مختلف ہیں ٹاپک زوری ہرکس ہوتی انٹرسٹ بنیادہ ٹھیک ہے نا یک وشی اہمیت ایشن کہ ہمیں میں مردم استان نو دربر استان ای
ई नहीं मगा आहगाना ठीक है ना ई पुलकारी रेपका जाना रहबंदा जाना पदा अमी बुनियादा रंदा के अमली जिंदगी कहाँ हर कसारा के इंटरेस्ट भी आगे से इन्हीं मगा कार करती दुहमेशे के एमफिल पीएचडी लेवल है ठीक है ना हायर एजुकेशन है वाला इन मसने किसने मतलब प्रोग्राम आहनी तहनु बलूची एमफिल पीएचडी बुगा ऊद मुख्तलिफ टॉपिक आहनी सर कार बुगा मतलब ज़ुबान हवाला लफ्ज़ां के हवाला क्लासिक शायरी हवाला या गीदी लफ्ज़ां के हवाला ई द्रोहें तक पहना दिमाग ज़ाहिर है इवा बिंदाती के तो कने ज़ाहिर तरह क्वालिटी है तो कम किसने उसे करे बिंदक भी हो क्वांटिटी है नहीं मगर रवे रंदा पता ईशानी सर कसे तनकीद हम बुद्ध का पता रिसर्च है कि रिसर्च सरा भी पता रिसर्च ठीक है ना ई एक बिंदाती बुनियादी कार है कि बोगा ना दो में से कि कंपाइलेशन है तो हर जुबान है तो अहमियत अंग्रेजी भी तो उर्दू है बेचार ठीक है ना हमें वो द्राहे मवादा या द्रोश में आ रहा है या खाने तो कार है बुन गप के सरा तो मुख्तलिफ मवादा या जगह सहूलतें तो दी वो थी कार कनो कार आओ कि वहदे किसी अमा के कार कनो के या पुलकार रिसर्चर है या स्टूडेंट स्कॉलर या कस भी आई है कम से कम यज जा गया तई द्रोहे किसी चीज रसन ठीक है ना ई भी एक तहकीक की ये भी एक जरूरत है बलूची बड़ी जुबान यार ये चीज़ की जरूरत नहीं लेकिन अगर हमें कार 20 साल सारी 6 साल सारी हमें बड़ा बुते मेस्टे कम दिमाग होता है बाज़ किसी मवादी गारी बाज़ ताकु महता बेचे बलूची जुबान आ रहा देमा बरगा ताकु महता का नहीं मजने किसे किरदारी बुता ठीक है ना मर्ची किसे आ रिकॉर्ड कसी कर लिस्ता अगर आ दौरा एक कार उसका आताशा दसी को तगा सूरत खान मरियल हत्ती किसे शन गिचे इनको ता ओलोस गिचे या बाकी किसे शमशन बुता भले पता ये सिलसिला शन देमा ना बुरता अगर ये सिलसिला देमा व्यत के तो मर्ची में कर किसने शायद मां मंच बकोले तय या किस्टप या देमा शो तक बाजवान आजी शरफ दरा पुलकारी वाला गप होगा तो लाजम नजूरी अरने मगा भी भले कार की बीवी पता इस सवाल चस्त भी जुस्त भी पता किश्त शत्तर कनक भी तो लाजम आगा तो बेचारे बलूची सनदी पट्टू पुलकारी या इंचू वक्त इंचू साल हमने इसते तो कम में वक्ता मजने देमरी बुता बलूचिस्तान यूनिवर्सिटी भी तुरबत यूनिवर्सिटी भी या इस्लामाबाद इदारा तालीमी दबा या एकेडमी ने मगा तो लाजम हर चीज़ बेहतर करने की कोशिश और लूटी बच्चे या क्वालिटी बुर बुआ भी शतर कार बुआ भी तो ये बाबत लाजम चाह रही हमें बड़ा सोर्सेज अहम तरीन ज़रिया पुलकारी क्लासिकल शायरी है तो ची सरपत में सादिक सबा के क्लासिकल शायरी का बलूच तबीयत बलूच रवायात बलूच मिजाज हक्कासी ज़्यादा आयतों का गेंदक कहते हैं तो अंग्रेज़ा हम कार को था उपदा हन्नुगी पोलकार हम ए निमगा दिलगुश देगा हम तो चे सरपत के ए निमगा ज़ुबान व अदब पेड़ बाज़ भले माउशें लोक अदब भी या मैं क्लासिक भी ए निमगा 10 जने के चिच्चू अहमियत हस्ते हैं और आइए ज़ुबान बयान बाबता का नोखिंदगी गप्पे जो हैं जी पुनः जो कि तार साहब गप्पा अंग्रेज़ानी दौर है पट्टपोल मैं नोकिन दौरा जस्टिस खुदा बख्श मरिया लांगवा डैम्स किताब के ट्रांसलेट होता पदा ये चे पद मैं ईद के मर्दमा तका गिश दिल कुछ दास्ता और मैं गिश्तर मर्दमानी कोशिश हमें बता कि माँ को हन्ने होती अदबा किस्ते देमा ब्यारा अताशा दौड़े मर्दमा किस्से लोग शायद द्रीन पदा किस्से सूरत चाप भी थे और पदा किस्से तय डॉक्टर आयात मरिएगा रेंगो हरे और पीर मोहम्मद ज़ुबैरानी है वो ईद मर्दमा था कि तो फ़कीर शाद है ब्या शर्तरें कार किस्से तनिगा फ़कीर शाद है और शेर मोहम्मद मरिया को हन्ने शायरी है क्लासिकल शायरी है नू ई दौर सरत कम्मे बाज में बिंदाती मर्दमा पट्टपोल कुता पट्टपोल में एक के सोर्स बुता कि माँ चा पहलवान हो एक गुशंदा बुता माँ हमेशा ने पीत बंद हो कैसेटानी किसने रिकॉर्ड आना निबश्ते ही द्रोशम दाता मैं एक के सोर्स हमें बुता नोकिन दौरा नू ज़ाहिरन के तई बाज़न चीज़ें टाइम बाज छुता एक के शम बाय देश माँ कोशिश हमें बीते माँ को हन्ने अदबे पट्टपोल ने मगा बाकायदा में करांचे इदारा जोड़ बीते आ यू का हमें अदबे पट्टपोला बेका दो में इशिन के इशी दुरुस्त तक पहना था निसरा प्रोग्राम भी बीते मतलब मैं करा यूनिवर्सिटीज़ अस्ता मैं करा कॉलेज अस्ते मैं करा एकेडमीज़ अस्ता मैं करा ताक अस्ता अब आए लत्ती के कार अस्ता आती कोहनी अदबे नू क्लासिफिकेशन या कि क्लासिफाई करने के नेमगा या कि हमारी शोभान सरकार करने के नेमगा बुरुआ इदाच यक्यों ये भी कि तई टोटल इन चीज़ तई दस्ता काया अन्नु में कर मौजूद हम
نوشته دروشم چیز کار ارچی که هستن کهن شاعری صورتا یا میراث صورتا یا که حد شاعری صورتا یہ دیگه یا گاره گوهر صورتا یہ نوشته صورتا یہ را بل میں کرا تنیگا ای شاعری سرا کستن کار کنگے تنیگا چوشیں پٹو پولے چوشیں ہاسیں نبوتا کی بوگ لوٹی مطلب یک کو دو مردوں میں ایم فل یا پی ایچ ڈی منی پی ایچ ڈی کار اثرا مان سرپت بن کہ ایوڑن تخلیق حق ادا نبی ایوڑن تخلیق اثرا باعدیشن کہ سالانہ میں کر رہا ادارہ ہی صورتا پروگرام بھی آئی زبان و بیان بھی مثال میں کر رہا بعض ردیں روایتی کی اتکا آئی وجہ میں کہ ماں ای زمانے کے تخلیق رہا تنگے پد نہ جتا ماں رندہ یک مردم یہ تیوری عشقتا ماں ہما یہ رزورتا پوتا جوازی یا کس نے میرا سے جوڑتا بل حقیقت یہ کہ عام اوریجنل تخلیق روایت نے بلوچی کلاسیکل شاعریہ من یک تجربہ یہ کہ بلوچی کلاسیکل شاعریہ دنیا ہرچ کے تنقیدی تیوری بودتا آچا پلاٹو یونان و رومن امپائر کس نے اوریس ای مردمہ بگے تاکہ ماڈرن کریٹیسزم بیا یا دنیا ایک مزن مزن تخلیق بیا آو دا گیشترین کی تیوری استان گیشترین لے کا استان آکے دنیا بیان کو تا میں ای زمانے کے تخلیق تو کا موجود ہوں مطلب درستیں تیوری ای زمانے کے ادب سرا تو اگر مجھے آلریڈی میں کرا ڈرائنگ کوالٹی موجود ہے نو ایک کسے مزن ادب ہے ایک کسے مزن تخلیق ہے یار یک مرد میں ایم فل یک مرد میں پی ایچ ڈی یا یک مرد میں کارا یا ایک مرد میں پٹو پولا چیز بھی باعدیشن کے ایشی پویٹکس سرا کار بھی تھے مطلب پویٹکس معنیشن کے ایشی زبان بیان ای زمانے کے تخلیق طرح چون زبان بیان بوتا زبان کے ماں کی زورک بوتا آئیے ڈیکشن ای آئیے اسلوب اسٹائل ای و آئیے حیات و فام ای درستین چیز و آئیے لیگزیکون ایریا کے ہستے ہیں آئیے لفظیات کے ہستے ہیں آئیے فرنگ کے ہستے ہیں ای درستین چیز پاہاز اگر بعضے میں کرانچن کلاسیکتو کا لفظ ہستا ماں نوکے انو کے زمانہ کا یہ لفظاں کار مرز نہ کنے نو ماں کرا کہ ای کار بنتے ہیں ماں ای شعبہان سر کار کنا تہنا کلاسک نہ بلکہ تی کوہنے ٹوٹلیں ادب تی کوہنے قصہ کے استان تی بطل استان تی چاچ استان یہ درستین تو کا تی ہر چیز پیورٹی یا زگری سکباز ہیں نوکے زمانہ کا میں کرا بعضیں چیزیں استیں کہ نوکے زمانہ کا میں کرا یک کو 2 سے 4 شاعرہ چبید آدھگے نا تخلیق تو کا درائن چیز طرح گندگان ہے پمشکا میں یک کو 2 مردوں میں نام آگے رہا اور رندہ میں کرا بعضیں گیپیت کا کلاسکا چے بعد ملائی دورہ بغیر تاکہ جدید شاعری بیا میں کرا بعضیں سماجی سیاسی چیز تو یہ رد کریں ایشا میں تخلیق کرا میں ادبارہ بعضیں کس نے اثر داتا بعضیں کس نے سان و رنگ داتا بلے میں آغ تخلیق کے ہستے ہیں گیدی شاعری کے ہستے ہیں یا کلاسک ہستے ہیں ایشی تو کا ایوڑے دری سان یا کہ دری پولنگی ایوڑی چیز نہیں ہستے ہیں بلکہ درستی ہم تخلیقی پیورٹی کے ہستے ہیں یا تخلیقی ڈولداری کے ہستے ہیں دروہاں یہ زمانے کے تخلیق آسم باعدیشن کہ ای ادب اسرا گیشان چے گیش درستیں ادارہ درستیں تاک میں نوشتہ کار اس طرح کار بکنا ضرورت بھی شیستے بازوان جی شرف دارہ وشکر کو چاروں کا پٹو پولکاری بلوچی زبان لفظاں کو ادب بابت گبو گئے تو لازم پٹو پول پیٹ باز ہاں زبان والا چارک بھی لفظاں کے اس تاریخ کے تو بلے یہ ایک اہم سوال ہے کہ بھی پدا یہ دروہن تحقیق یا دروہن پٹو پول یہ نبشتے وسیلہ نویسک باں یا محلوکہ سرکنک باں بلے اے والا زبان بعض معاملات استا ہنسرا ہم پٹو پول بلوچی زبان والا چارک بھی بعض معاملات استا آہدو ہم پٹو پول سخت بعض ضرورت استے پرچہ یہ دیکھ دروہن کے نکان استا یا کہ مواد استا تو آہاں نوشتہ رنگا باں اسٹینڈر کوالٹی نمگا باں ڈاکٹر صاحب انچو کہ تائی پی ایچ ڈی ٹاپک ہیں بلوچی زبان وقت ایک بلائیں فیلڈی آئیے جدا ایک پروگرام بتو کم بلے ماں یہ اہم نقطہ زانہ لوٹیں کہ راست نبیسی یا نوشتہ رحبان بلوچی بلائیں مسئلہ تو اسی مسئلہ چھے بڑا گیشو کرنا تاکہ میں یہ دروہیں آداب پٹو پول بھی نوشتہ رنگا جوانے رنگا دیما بھی تھے بچے بلائیں مسئلہ ہی نہیں مسئلہ مطلب بان نا بلے مسئلہ ہانی پدا حل مسئلہ جسو گوارم مسئلہ بود کنا نا ای مسئلہ کے استے مارا کے درپیشیں یار زبانہ بودتا یہ دگے ہم زبانہ بودتا ٹھیک ہے نا امی سچویشن ماگ وزگانا دنیا تا دگے ہم بازیں راج ملک قوم کسے زبان آگے سے گوستگانا اسی واسطہ بچہ ایک بنداتی کار سید زوشا شمیہ کتا ٹھیک ہے نا امیشی سرا ارجاگہ کے اشیتہا کسے نزوری ہستے
ٹھیک ہے نا اشیارا موڈیفائی کرنے کی یہ نو دیما برگی یہ کیسے کسانی کارے تو مزہ نہیں کس نے کارے نہیں بلے نو ماں ورچیا بوا کا نہیں بولے بچا اشیا تھا میں کہہ رہا ہستا مسئلہ نا میں کیسے وتی ظاہر ماں بچا بیسکلی اوورال ایک ٹرائبل کیسے سائیکی ہے کہ تمہیں برداشت نہ کریں ٹھیک ہے نا نو میں کہہ رہا یہ ایک پرابلم ہے میں جینیٹک لستے مسئلہ ہستا ٹھیک ہے نا وتی سرحالی وتی ایک صحیح نہیں نا ٹھیک ہے نا یہ مارا کیسے نہیں لگا جب تک علمی رویہ تھی نہ با آو حد تک یہ مسئلہ حل نہ با علمی رویہ کے میں با یہ مسئلہ کیسے حل بھی اسی رہے چیز اسے بلا جب دنیا اسی طرح باقاعدہ ہزاراں کیسے کتاب لکھ کے بوتا آرٹوگرافی اس طرح ریسرچ کرے بوتا کہ دنیا ہچو ہی مسئلہ حل کو اگر ماں ہم بوانا وتیاں ہوں بیچارہ یہ مسئلہ کیسے گشگی وارے نے مگر ہوتے یک بنیادی و سیادہ داتا ٹھیک ہے نا ٹھیک ہے آئیے تہا لاتے ہیں جاگا کیسے لاتے ہیں مکہ اختلافی چیزاں آنا کیسے میں موڈیفائی بکنا بازوان جی شرف دارا لازم ہر مسئلہ یا گیشگی وارے ہستے ہیں بلے گیشگی وارے موقع بھی کہ تو منع قبول بکنے منترا تو منی نظوریہ فراموش و ڈالچار بکنے منتہی گا انہوں کی چیزیں دیما اور تو کام باہر ود کے ادارانی مردمانی کار و بلوچی و بلوچستان ہے تو مردمانی اتفاقی معاملے میں یہ جینیٹک پرابلم ہے بر بستو یکمی کرنا باہر ماں برداشت او پارے روایتہ پیدا بکنے یا کہ دنیا قبول بکنے مامی اور روشن کے پرفیکٹ اللہ بھی قدرت بھی انسان نبی تو ان کا پرفیکشن ضرورت ہستے بلے وقت کم میں امی سوال منگو تو کریں کہ ادارہ ہاں بباں یا کرداراں چچو نزدیک بوگییں زبان مسئلہ جیڑا کنا یا پٹپول معاملات ہیں تاکہ درستانی مقصد یک کے تو ای بابطہ کا مختصر چیزیں کچھ بلوچی زبان وشبہت یہ کہ تخلیقی صورت تنیگا اچھا زمانہ کا تخلیق کاراں یہ زبان کی مارا اس شکلہ موجود ہیں تخلیق کاران برکتیں اور مرچی ہوں انچو کہ زبان اثر 4-5 کتاب کے ساتھ کہتے ہیں یا کہ 4-5 محتاق و تاک بندے کہتے ہیں یہ ہوں تخلیق کار و شعبہ بلوچی ہے استادانے کا استعمال کرتے ہیں بلوچی کو یک بدقسمتی ایک بدبختی ایشن کہ بلوچی عراب میں ایدگے وانندہین طبقہ مردم استا آہاں یک انوگے زمانہ کا سکا یہ چھ بیگانہ گا تی پولیٹیشن کے استا تی سیاستدان کے استا تی ڈاکٹر استا تی انجینئر استا تی ایدگے کے استے شعبہانی استاد کے استا بلوچی عراب کے استے آئیے چھ دور آئیے چھ بیگانہ گا مجھے ماں تاک و تاک بند چاپ کرنے گا ماں زانن کے زورو کیاں میں کہ زوروں صرف بلوچی ہے ماں نو دربراں اور شاعر و تخلیق کار و استاد باید دیشن کہ بلوچی درستی مردم زبان یک شعبہ مردم نبیتے ہیں زبان تی بھی قوم بیتے ہیں اور ماں اشیرہ کستے ہیں تخمچو یہ وانوک گشتر پیدا بکنے ماں ہر کس ہوتی بہرہ یا ہر کس ہوتی کستے ہیں حصہ ہے زبان واسطہ دیما بیرا کہ زبان بھی ماں با زبان نبی ماں نبی ہوں ماں ہوں نبی ڈاکٹر صاحب شو میں لک منت میں لوٹیں کے دیکھے بعض جستی بکنے میں گوشدارو اشکنوں کن زانک لوٹا بلے وقت کم میں شو لک منت کے شماعت کے میں مراکز زیبا کو ڈاکٹر صاحب تے مہربانی مہربانی صاحب سلامتی جی شرف درہ پٹپول کاری والا گبتگا جیڑا بعض امبر دراہن جیڑا نے گیش گواری گو محنتہ بھی گو جذبہ و حبہ بھی گو تپاکیہ بھی تو لازم تپاکی ہر نمگا ضرورت ہستے ہیں برداشت و پار ضرورت ہستے ہیں کہ دراہن چیز گو پار و برداشت منگا با تو یہ روایتہ بعد ماں پیدا بکنے وگرنہ ماں سال پر سال پشتار میں بکے دیمہ رو کے بدلم شرف درنگ و امیدان کا وتی مہماندار زاہد دشتی و مروچین دیوانے کے کارمستر مہردر بلوچہ موکل بدیت اللہ باؤٹے